كلي خلاص على بالك اذا شو خدمنا لاكومين سوق الاثنين السومه دروس ولاش مطي والله نغلي مطي السومه ولاش نتمنى ان شاء الله نرني السومه وتكس العصابه ان شاء الله اما بطولاش زوج توبو انا اسم رام بدر انا فور لا ديناميك رايلين فيرمينو با ازول في الله كنت ازول في الاول أثي ذاك يتسنى غنى وذاك يتسنى غنى ثاني مير فيك شتي ذا عندي في كاتين تسيي فيك لي هو السيي دونك فيك لي وين مرا العالي هانت انو غنى ذانو غيلا باسيفيك كي نقال مي ماشي ذانو كان سامبل سي اون كار سي ان شوا مختار لا كار باسيفيك مي لاقي ندانا ذعلون بلي ذي الكيرا الكيرا هي باش تربحات الاق اتفاهمات اسي سكيت عندي الصدود انوا غاداش نقول لك انوا ذا عذاوي انوا ذا رمداكلي شيتوني دونك اسا مصر نتيج الموسى بين العالي خاطر كي غريغت قرض الى قنخدم تيج اليوم في الجزائر ماشي غير الجزائر سيتادير اون مار سور الجي اون مار سور الجي تسير ام تسير تيج الموسى سيدي بن نون الى قلم ماذا نصوتوا باللي انزمر نخدم اون كراف جينيرال ونوجد واتسيلي لوط اورغانيزاسيون تخدم الشغليس تو دار مراهيه انت ما نسنت لي فيلاج ستادير لي كارتي دان يعني ما نسن السنديكات لي بارتي مراهيه يعني ما نسن انروح اميرني وي انروح للجزائر مي انروح للجزائر صافي نروح للمراديه انروح باش نسيبو للجزائر دمي وزاتي كرات روحك هذه يعلم باللي انا ديمارين ديك تامن راس ديمارين ديك انجليزي ديمارين ديك الطرف ديمارين ديك بالشعر يتندوف دونك لا يغورنا بارتو نسدو للجزائر فوالا دونك نحوج لي مارشي كامتيا نحوج تراديكاليزي دو بلوس اون بلوس لو موفمون يل دوا سراديكاليزي نكيلو كان دي لبغينو نكيل في لاقا سايم بلع كلش نحبس انو في لي كيستيون انديفيدويل كان يخدم لا كاتور هو صغير باسكو سا امباش الموفمون هادي موار سا امباش باسكو إنزين مروش عينا لي خامن إنزين مروش وانينا ربيا إنزين مران وتاغنا لها تشاريت بيا إنزين سيدي شومر دونك السيين إلا قلي شومر الدوكلن أنوغ نيثر رسن لأنوغ لي كومبا إنديفيدوالي أيام أفنس دوكل قل كومبا كوليكتيف أيام زران مدني مليار إنزين عند روحن زران بلي إنزين سمزبوس الخير زران بلي إنزين الخيرس اليوم اللي قارنا كلا مافيا لي سوكريتون دو لامبيرياليزم مونديال لي سوكريتون فرنسا دابور الامريكان لا تركي لا روسي الشينوا ايتو زران باللي مليار الجزائر ساكنة سنين هنا دونك الى قرانا قال ما يروح البوفوار هي باش تموت تشور الخير ادي قلي الشعب ادي قلي الشعب مي الى قادي ندير البوفوار ايضا انت اللي يروح الى قفل السيدان سي تان سيستم الى قادي ندير سيستم او يصور الى قادي يروح دونك اكي يعني باش هو فسق سينيك مي مارشي او فانا دي لينس بارتو شاك جور نحبس كلش باش انا نحبس راه وحبس راه لورغانيزاسيون الفلاح هذا يخدم الشغليس اما سير يخدم الشغليس كل يوم دو سوس دورغانيزي ويا مي اوسي قرود لا ماسيوراجي سي تان اكليراج l'auto-organisation et l'auto-gestion et le processus constituant. Est-ce que la position des magistrats s'appuie toujours sur la lecture que nous pourrions faire derrière la position de la Khatranzara, le début Charles, libéré de les magistrats, maintenant ils ont tourné le dos. D'après la chronologie des événements, des magistrats qui nous voient que la justice est toujours au téléphone. Bien sûr. Qu'est-ce qu'ils attendent? Est-ce qu'ils attendent quelque chose? Très bien. Tout le monde ثاني تسجل ولا ثاني تسجل ولا قرعد يمين كي يدي قارون الى قد تسجل ولا تير ولا تندى تنقبري دونك يمكن كان راه تيسدونا تيبنونا تيونعان هذيك سلوين ديري راه تيشبحان صافي ثاني ولا هي تكستو كبير
il est magistrat, que ce qui vient les syndicats, que ce qui vient les gens qui ont été accueillis, qui ont été accueillis, parce que nous avons un combat individuel. Nous avons un corporatisme, nous avons les syndicats, nous avons les magistrats, nous avons des choses, c'est normal de se gâter. C'est normal de se mettre à se. Mais c'est le combat, nous l'aide qualitativement à un niveau collectif. Donc c'est vrai, nous sommes les magistrats. Parce que le législatif, le combat et la séparation des pouvoirs, le pouvoir législatif, le pouvoir exécutif et le pouvoir judiciaire. Voilà. Vous voyez, il y a les trois pouvoirs. Essayez les magistrats. Allemagne, parce que le pouvoir il est aveuglé, il déroule. C'est la fuite en avant. Alors, il a réussi les élections le 12 décembre et 10 d'août. Il a réussi la contestation. Le corps des magistrats, le corps des enseignants, il a réussi. Donc, il veut perturber le mouvement. C'est pour réussir, c'est pour réussir les élections. Donc c'est pour mettre les autres les élections. Faire que les magistrats atteignent Saha, Gouman, donc c'est un plus pour le mouvement. C'est très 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 important. Voilà. Ma dernière question, le 12 décembre, s'il n'y aura pas d'élection, شوف كي راكي نزار راكي نخدم على ليكسيو راك خراغ تيجي ولايه تسدو وتسيلي انت على لي زيليكسيون انا هنا على من بوفوار يعلم وتسيلي انت على لي زيليكسيون فهمت دونك باسكو الجزائر كيف يقرض خاطي لي زيليكسيون داكور لو اللي يدي قرن عيناني كم كي لو اللي يدي قرن ستوفرا مي اولاد ارجو تورا ارجو تورا هذا شي يدي قرن ونسحوف غرك لي زيليكسيون كي نسحوف اد نبنو سيت مارس سور الجي فيني ذو الطرح لا فينال لا مارس سور الجي ال فا كونساكري لو بروسيسوس كونستيتيون لا كونستيتيون سكي يو دير كوا سكي يو دير من ناد سيستيم ديغاج لو بوفوار مبدوي هذا يروح الكوفيرمون هذا يروح فو بريباري الكوفيرمون بروفيسوار اي فو بريباري كونتر بوفوار دونك اون فا با فير لي ديفيرسيون يا رانا il a connu l'auto-organisation à partir de la base. Nous devenons un contre-pouvoir, une assemblée constituante du village, une assemblée constituante des quartiers, une usine, les universités, mais c'est l'assemblée constituante de la commune. L'assemblée constituante de la wilaya, le processus de l'assemblée constituante nationale qui va préparer un gouvernement provisoire et défendre chaque loi de une nouvelle constitution. Ça participe à la construction en parallèle à soit l'Ohan, soit d'Arkanès avec la justice populaire, soit Thierry Flanner, où je mets maintenant 10 millions d'Algériens, mais les cadres n'ont qu'à ou n'ont qu'à dans le ou à dire, bah, voyez, la Russe, la victoire, la quête, je me crois, me donne la victoire, c'est là, la tendance, ce doute. Il a qu'un. On crée de la bourrage. On crée la bourrage. D'ailleurs, le 1er novembre, il a qu'un. Il a qu'un le 1er novembre, il a qu'un le 1er décembre, il a qu'un. Est-ce que nous devons faire la marche sur Alger? Nous devons faire le 1er novembre, nous devons faire la marche sur Alger. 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 Thank you.